اڳتي صاحب فرمائن ٿا، پرڀ ڪي سمرن رڌ سڌ نئون نڌ، پرڀ ڪي سمرن گيان ڌيان تت ٻڌ. چين ٿا پرماتما جي سمرن جي اندر رڌيون ۽ سڌيون ۽ ڪبير مهاراج جا نو خزانا مڃيا ويا آهن. اهي نوئي خزانا پرماتما جي سمرن جي اندر ئي ٿي بندا، ان جي شڪراني جي اندر ئي. چين ٿا پرڀ ڪي سمرن رڌ سڌ، رڌيون سڌيون، ان جي باري ۾ الڳ سان هڪ ڪلپ، هڪ ويڊيو ڪلپ سانجهي ڪنداسين توهان سان، جنهن جي اندر رڌين سڌين جي ويچار هوندي ته رڌيون سڌيون ڪهڙيون آهن، اڙي مان، لڳ مان، تٿا آد. ان ۾ اهو آهي ته انسان جون مانسڪ طاقت آ، جنهن ۾ انسان چوندا آهن ته پراڻي زماني جي اگر رڌيون سڌيون ڪنهن وٽ اچي وڃن ته ڪوئي انسان ننڍو ٿيڻ چاهي ته ننڍو به ٿي ويندو، ڪيولي جيترو ٿي ويندو، ڪوئي انسان هاٿي جيترو ٿيڻ چاهي هاٿي ڪوئي وڏو ٿي وڃي. ڀاو ڪرامات آ. سو ان جي باري ۾ الڳ سان هڪ ويچار سانجهي ڪنداسين، پر هتي صاحب فرمائن ٿا چون ٿا پرماتما جو شڪرانو جنهن وٽ اچي ويو نه، انهن کي نه خزانن جي ڪائي پرواهه هوندي آهي، نه خزانن جي ڪائي لالچ هوندي آهي، نه اهي رڌيون سڌيون، اهي چوندا آهن پرماتما جو شڪرانو ئي منهنجي لاء رڌيون سڌيون آهن ۽ ڪبير مهاراج جا نو ئي خزانا آهن پرماتما جي شڪراني جي اندر. اڳتي صاحب فرمائن ٿا پرڀ ڪي سمرن گيان ڌيان تت ٻڌ، پرماتما جي سمرن جي اندر پرماتما کي سمجهڻ واري، پرماتما سان دوستي ڪرڻ واري، واقفيت ڪرڻ واري مت ملندي آهي. گيان ڌيان تت ٻڌ، پرڀ ڪي سمرن جپ تپ پوجا، پرڀ ڪي سمرن بنسي دوجا. چين ٿا پرماتما جي سمرن سڀ ڪو وڏو جپ آهي، سڀ ڪو وڏو تپ آهي، سڀ ڪو وڏي پوجا ئي پرماتما جو سمرن آهي، ان جو شڪرانو آهي، سچ تي هلڻ آهي ۽ پرماتما جي سمرن سان تنهنجي اندرو اهو ڀاء نڪري ايندو ته هن جڳ جو پالڻهار شايد ٻيو به ڪوئي آهي. هڪڙي ئي پرماتما سان ئي تنهنجي واقفيت ٿي ويندي. پرڀ ڪي سمرن تيرٿ اشناني، پرڀ ڪي سمرن درگهه ماني. پرماتما جو سمرن ئي سڀ کان وڏو تيرٿ اشنان آهي ۽ پرماتما جي سمرن جي برڪت سان ئي درگاهه ۾ مان ملندو. درگاهه هڪ پراڻي خيال انوسار اهو مڃيو ويندو ته مرڻ کان بعد ڪائي درگاهه آهي پر گرمت انوسار يا گرباڻي انوسار جيئري ئي ٽڪاء، ڀاء، پنهنجي من جو ٽڪاء اچي ويو معنيٰ توکي درگاهه ۾ جڳهه ملي وئي. تون دنيا جي دلين تي راڄ ڪري ورتو معنيٰ توکي درگاهه ۾ جڳهه ملي وئي. پرڀ ڪي سمرن تيرٿ شناني، پرڀ ڪي سمرن درگهه ماني، پرڀ ڪي سمرن هوء سو ڀلا، پرڀ ڪي سمرن سڦل ڦلا. چون ٿا پرماتما جي سمرن سان ئي، ان جي برڪت سان ئي، ان جي شڪراني ۾ هلڻ سان ئي هميشه توکي هر جڳهه تي ڀلو ئي سمجهه ۾ ايندو. ڪڏهن به نه تون ڪنهن جو برو چاهيندين ۽ ڪوئي به دنيا وارو نه تنهنجو برو ڪندو نه پوء به چئندين ته ڪائي ڳالهه ناهي ان جو ئي ڀلو ٿئي ۽ پرماتما جيڪو ڪري ٿو هميشه هر ڪنهن جو ڀلو ڪندو رهي ٿو انهي شيء سان تنهنجي واقفيت ٿي ويندي. پرڀ ڪي سمرن سڦل ڦلا تنهنجو منورٿ پورو ٿيندو تنهنجي من جي آس پوري ٿيندي پرماتما جڏهن توکي ملي ويو نام جو شڪرانو نام جي برڪت جڏهن توکي ملي وئي. سي سمرئي جن آپ سمرائي نانڪ تانڪي لاڳون پائي. هاڻي اتي ٿورو ڌيان ڏجو. سي سمري جن آپ سمرائي، ڪاٿي اها پنگتي ائين سمجهيو ويندو آهي ته سڌو ارٿ ڪجي ته اهي پرماتما سمرندا آهن جن کي تون پاڻ سمرن ڪرائين، نه ته اسان نه ڪري سگهنداسين. نه نه ان جو ارٿ اهو ناهي. هتي پرماتما جي شڪراني ۾ هلڻ وارا ڪڏهن به اهنڪار ناهن ڪندا، پرماتما جو سمرن ڪرڻ وارا ڪڏهن به اهنڪار ناهن ڪندا ته هي شيء مان ڪئي. هو هميشه اهو ئي چوندا آهن، چوندا آهن جيڪو به ڪري ٿو، ڪرائي ٿو، اسان جيڪر ڀلو ڪم ڪيون ٿا ته اسان کان پرماتما ڪرائي ٿو. نانڪ تاڪي لاڳو پائي. چين ٿا سي سمر جن، جيڪي تنهنجي پرماتما سمرن جي شڪراني جي اندر هلن ٿا، جيڪي تنهنجي سمرن جي اندر هلن ٿا، هي نانڪ! مان ان جي چرڻي لڳڻ جي لاء تيار آهيان، ڀاء ان جي پوء لڳڻ جي لاء تيار آهيان، ان جي سنگت ڪرڻ جي لاء تيار آهيان.